هذا الصورة ما في واضح، ما في زين. صوره هذا انت يسوي ما في زين. ابي صوره زين واضح. سوي صوره مرة ثانية، تلفون ثاني، شوف طريقه علشان انا اودي استديو يسوي يسحب. هذا صوره انت اثنين صوره احد انت اسوي مخ مالنا، والله خراب مخ مالنا. لازم صورة جديد من شان انت صورة وجه مال انت جديد، صورة حق بطاقة مدنية. انت روح استديو قول ابي صورة بطاقة مدنية، 1 دينار، سوي اربعة صورة بعدين. عبد الواحد، انت حمار قدا. صورة بطاقة مدنية يرسل هذا الصورة داخل خيمة؟ مجنون انت؟ صورة هذا اول سمسم، اول ثنتين انت يرسل صورة بطاقة مدنية. يا ثور، يا حمار، والله انك حمار قسما بالله.